اے، ڳالھ سُݨ۔ تیݙے پیو نے میݙے آ کے منتاں کیتن۔ اوں آکھے، میݙے پتر کوں پکا لوہار بݨا۔ آئی سمجھ؟ توں ذلیل کرݨ پئے ڳئے میکوں یکدم۔ آئی سمجھ؟ استاد جی، میکوں لوہار بݨاؤ، گݙی تلے کیوں ݙیندے وے؟ تساں تاں آہدے وے پٹڑی تے دکان لاؤ، گݙی آ ڳئی تاں مر ویسوں ول۔ ول تاں میں اڳلے چار بݨ کے لوہار بݨاں۔ او گݙی کھپی، او گݙی کھپی، لاک ڈاؤن ہے۔ آئی سمجھ؟ جہاز ہی بند ہن، گݙیاں بند ہن، ہر شے بند ہے۔ اے پٹڑی دے اُتے میں دکان بݨیساں؟ تیکوں پتہ کائنی، میں گنجی بستی توں دکان میݙی بند تھی ڳئی، اتوں ہݨ میں اتھائیں کے روزی واسطے آیا ودا۔ کتھوں کھاسیں؟ استاد جی، لوہار بݨا، برباد تاں نہ کر۔ ایویں خدا نہ خواستہ کوئی گݙی آ ڳئی تاں میکوں تاں تلے ݙتی ہوندی، تساں ہی مرسو، میں ہی مرساں۔ استاد چھوٹا ہی مرسی۔ او، میں نہیں ݙردا، میݙا جگرا وݙا، بھاویں استاد جہاز تے ٻلہا ݙیوے ول میں نہیں ݙردا۔ استاد استاد ہوندن۔ او ادھی شارک دی وٹی، توں تاں چپ کر۔ جگرا وݙا ہے۔ اے، اوئے ٻال نال نہ لڑ، آئی سمجھ؟ بکواس ہی نہ مار، کتے دے منہ والیا، تیکوں شرم نہیں آندا؟ آئی سمجھ؟ کم کرݨے تاں کم کر، نہ تاں جتی چا تے نکل اتھوں، نہ تاں ڄل ول میݙے نال دکان دے اُتے، پٹڑی تے۔ او استاد، گݙی کپی شالا، گھر ونڄے تاں ابا پھوسے ملویسی، گھا کپویسی، تے میں ونڄاں تاں وݙا تیݙے کولوں، توں ریلوے ٹریک تے میکوں ٻلھیندیں۔ چلو استاد، عادت نال ویندا پیاں، یا تر ویساں یا مر ویسیں۔ مر ویساں۔ ہک کم تھیسی نا۔ ہاں۔ تھیسی نا۔ ہاں۔ توں ڄل ول میݙے نال دکان تے۔ بس ویندا، اڄ آخری دفعہ تیرے نال۔ بس چل، ریڑھا چھکو، سامان لݙو، ڄلوں ول۔ ڄلو، ڄلو۔ ہاں، چا ریڑھا، سامان چاؤ، چا سامان۔ چل، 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 چل۔ او مر پوویں، خدا خراب کری۔ او کݙے موئے، خدا خراب کری، کیا کیتے، میݙا سارا گوڑا بھن گھتے۔ استاد جی، کجھ تھیا تے نہیں؟ ہاں، کجھ کیا نہیں چلے گا۔ لکھ لعنت ای، بے غیرتا، میݙا گوڑا بھن گھتے۔ ایویں سکھسیں کم؟ او میں ٻہوں غلطی کیتی ہے تیݙے پیو کوں آکھ کے، میں کہ میکوں سکھیندا۔ استاد چھوٹے، کجھ تھیا تے نہیں؟ کیا تھئے؟ ٹٹ ڳئی ہے۔ لکھ لعنت ای، خدا خراب کری، درد کڈھ ݙتے ای۔ جݙاں دا تیݙا پیو آہدے میݙے پتر کوں کم جلدی سکھا۔ استاد جی، استاد جی، جیڑھی اصل ڳالھ ہے، میں تھک ڳیاں۔ تھک ڳیا؟ لکھ لعنت ای، میں کجھ آکھیا، میں تھک ڳیاں، میں تھک ڳیاں، ہیں؟ میں کجھ آکھیا؟ استاد جی، استاد جی، توں ہݨ پیو والا کوئی حق ادا، استاد پیو ہوندے، ہݨ توں چھک چا، میں تھک ڳیاں۔ ہݨ میں چھکاں؟ ہاں۔ تیکوں بیماری چاتی ہے، توں چھوڑ ݙتے ای، ہیں؟ تھکیا ودا ہوویں تاں میکوں آکھیا چا میں گھن گھناں، ہیں؟ او تیکوں خراب کرے، میݙا دند کڈھ ݙتے اوئے۔ چل ہݨ، چا، چا سامان، سامان چا، سارا سامان کھول، جلدی کر، سامان کھول، جلدی کر، سامان کھول، چل، سامان کھول، سامان سارا کھول، ہک ہک چیز چا۔ چھکو استاد جی۔ ہݨ توں اُتے واسے میں چھکاں۔ جی ہاں، جی ہاں۔ تیݙے کولوں نہیں چھکیندا۔ درد کڈھ ݙتے ای۔ میں آپ چھکیناں آپ۔ تہاݙا کم نہیں۔ میں آپ چھکیناں۔ تہاݙا کم نہیں، خدا خراب کرے۔ اڳاں تھی کے ٻہہ، اڳاں تھی کے ٻہہ۔ پچھاں پیا مارے وال، پچھاں پیا ویسی ریڑھا۔ خدا خراب کری۔ ہاں، کیویں حال؟ مزے آندے پن، مزے۔ تہاکوں مزے آندے پن تے میکوں ولے آندے پن۔ ہاں؟ ہاں؟ تہاکوں مزے آندے پن، میکوں ولے آندے پن۔ ہاں۔ واہ۔ تیکوں کیا تھئے استاد ہݨ؟ اوئے کھݙا ہئی، کھݙا۔ کھݙا۔ کھݙا ہئی، کھݙا۔ استاد، کھݙے کوں گولی مارو، ہݨ اپݨی دکان آ ڳئی ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، ایکوں ریڑھا سدھا کروا، سدھا کروا، سدھا کروا، سدھا کروا۔ بھائی، تھئی، تھئی، کھڑا رہے، تھئی۔ تھئی کھڑا، سامان چاؤ۔ رکھے سو دا تلے۔ سامان چاؤ، پہلے سامان کوں ہتھ مارو۔ چا چھوٹے۔ سامان چا، سامان چا۔ سامان، سامان۔ سامان چاؤ۔ اے چا، میں کوئی چاہدا۔ لو استاد جی۔ اے چھوہر کون ہے؟ اوئے، اپݨا بھتریجا ہے۔ اے پہلے میں بھیجے، میں کہ ڄل کے دکان کوں سیٹ کر۔ ݙاتریاں شاتریاں، رمبے شمبے، ہر شے میں کہ تیار کر۔ اساں آندے پئے ہیں۔ اتھاں ہی دکان بݨیسوں، اتھاں کن کئی شے، اتھاں کن جتنے بندے نا سارے اتھاں ہی آویسن۔ چلو، چلو، جلدی چلو، جلدی چلو۔ میں او استاد، میکوں کیوں برباد کریندا پئے؟ کہیں ریلوے ٹریک تے انہاں دکان لائی، او لوہاراں آلی۔ شاباش، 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 لوہاراں آلی، اتھاں کے روزی ملسی۔ ہمت مار، اتھاں روزی ملسی۔ نہیں ڄاݨدا، میں وݙا ہوشیار بندہ ہی، وݙا خطرناک بندہ ہی، آئی سمجھ؟ میکوں جیڑھے نا، ایݙے سُݨ، ایݙے سُݨ میری۔ میکوں جہاز تے میکوں ٻاہوݨا پیا دا، دکان لاوݨ کیتے میں لیساں جہاز اتے۔ جہاز اتے ٻہہ کے میں کم کرے، ساݙے کے جہاز چلدا رہسی۔ ہاں۔ اے کوڈوا، اے تو بھائی سامان کجھ آ ڳئے نا۔ اے ݙاتریاں دی کر کے لا۔ ݙاتری ݙلا، ݙلا ݙاتری۔ ݙاتریاں سیٹ رے کے ہی سیٹ کریندے نے۔ ایویں سیٹ کریندے نے ݙاتریاں جیویں توں کرے نا۔ چلو۔ اے ہتھوڑا ہے، اے پیپ رینچ ہے، اسکرو رینچ ہے، سارا سامان ہے۔ چلو، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، اتھائیں ٻاہوو، اتھائیں آرام نال۔ اے لاک ڈاؤن they وچوں ساکوں پتہ نہیں کیا کجھ کرݨا پوندے جنگلاں دے وچ۔ میں پہلے نائیاں دی دکان کھولی ہے نی، گنجی وستی چھوڑ کے، ول ہݨ آ کے لوہاراں دی دکان بݨیندا جنگل وچ آ، اتھائیں کیندا موٹے پیسے کمانے اللہ دا بندہ، لاک ڈاؤن ہے، کتھوں کھاؤں؟ پولیس والے ساکوں کم نہیں کرݨ ݙیندے، کیڑھے پاسے ونڄوں؟ اساں جیڑھے پاسے لکدے ہیں، انہاں ہی پہنچ ویندے اڳلے۔ السلام علیکم مالکا۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہے سائیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ گاہک آ ڳئی، گاہک آ ڳئی، گاہک آ ڳئی، گاہک۔ گاہک آ ڳئی۔ اللہ دا شکر۔ اے ݙیکھ، اے ݙیکھ، گاہک آ ڳئی، اللہ نے گاہک بھیج ݙتے۔ توں آہدے جنگل اچ ریل دی پٹڑی، فلاݨی، شینگڑی، توں ایویں بکواس مریندا رہے، ہر ویلے ایویں لڑدا رہے۔ ݙیکھ گاہک آیا ٻیٹھی، پچھ اوندے کول، پچھ، پچھ، اڳاں تھی، اڳاں۔ پیسے کائے نہیں، جلدی کر، شام کوں ٹکر نہیں کھاوݨا۔ جی لالا، کیا بݨواوݨے؟ لالا، میݙی ہے حلوے دی دکان۔ خالص میں شجاع آبادی حلوہ بݨیندا ہاں، حلوائی ہاں میں۔ اے میݙا رنبہ خراب تھی ڳیا حلوہ بݨاوݨ والا۔ ہاں۔ او بݨواوݨ کیتے سویر دا میں بھٹکدا وداں۔ بازاراں پھریاں، چوک پھریاں، کہیں جے دکان نہیں لدھی۔ اے تے شکر تے تساں لین تے دکان لائی ٻیٹھے وے۔ اے چپ تاں کر۔ ہاں سائیں، اے سائیں تاں لین تے نہ بݨاؤں دکان، ٻیا تیݙے پھپھڑ دے گھر بݨاؤں؟ استاد، میں رنبہ بݨواوݨ آیا، توں ناراض نہ تھی، رنبہ بݨ ویسی یا نہ بݨ ویسی، زیادہ ڳالھ کیوں کریندیں توں استاد؟ اے چپ کر کے ٻہہ اوئے، تیݙے کوں آکھے رنبہ بݨ ویسی، اساں کوئی اناڑی لوہار ہے؟ اچھا، چوکھی مزدوری بݨ ویسی۔ اے ݙکھا پہلے میکوں، اورا ݙکھا۔ اے ݙیکھاں، اے کیڑھی شے بیماری ہے، ایکوں ݙیکھاں، ایکوں ݙیکھ۔ ول پیسے ݙسینے آئے۔ اے نواں بݨاوݨا یا ایندی مرمت کرݨی ہے؟ اے ایہو جیہا بݨا ݙیو میکوں، نواں بݨا۔ ایہو سوہݨا نواں بݨویسے، نواں۔ ول لالا، ول جیڑھا نا 10,000 روپیہ لڳسی۔ او میݙا سوہݨا، اڳے 250 اچ میں بݨوائے۔ 250 اچ؟ 250 روپے اچ بݨوائے میں۔ 250 اچ؟ 250 اچ بݨوائے، کتنی سال تھی ڳئے؟ ایہو کوئی 6 مہینے تھی ڳئے۔ 6 مہینے تھی ڳئے؟ جی، جی۔ او 6 مہینے تھی ڳئے نا، کرونا کوں مہینہ تھی ڳیا ہے کوں۔ لاک ڈاؤن ہے۔ آئی سمجھ، دکاناں بند، بازار بند، کھاوݨ پیوݨ توں ہر بندہ تنگ۔ آئی سمجھ بابا، تیݙی ساݙی کوئی جنگ کائے نہیں۔ استاد جی، استاد جی۔ بݨواوݨی تاں 10,000 روپے دا لڳسی آ۔ استاد جی، بھلا ݙے سݨا پہلے استاد جی، چیک کرو۔ ہاں، اے ݙاتری ݙکھا۔ او ٹھک ٹھک، ہولے کر، ہولے کر، کم ڳالھ سݨ۔ ہاں، توں ڳن بھن گھتے، متاں ڳن بھن گھتے۔ او کاکا، ڳالھ سݨ گھن۔ صلاح کرݨی ہے تاں کر گھن۔ ذال کولوں پچھݨا ہووے تاں پچھ گھن ذال کولوں۔ آئی سمجھ، مشورہ کرݨا ہووے تاں کر گھن۔ ٹھیک ہے؟ ہاں، جلدی کر۔ او مشورہ تھیا تھیا ہے ساݙا، اللہ معافی کرے، 250 روپے بݨا ݙے تاں لالا بݨا ݙے۔ ہاں۔ یا بݨا کے ݙیندا تے چخے تھی ونڄ تک۔ اوئے، اٹھی کوں پکڑ، کوں پکڑ، پکڑ، پکڑ۔ بکواس مریندے، پکڑ کوں، لا ایکوں کن تلے، لا تلے کوں کن تلے، لا ایکوں کن تلے۔ بکواس مریندے، ہاں؟ بکواس مریندے، بکواس مریندے، بکواس مریندے، بکواس مریندے۔ او تیری ایسی تیسی۔ چبل جیہا نہ ہووے۔ بکواساں مریندے۔ اساں کے نہیں تھا کہ مزدوریاں کریندے ٻیٹھے، توں بکواساں مریندے۔ اساݙے کول کھاوݨ جوڳا ٹکر کائے نہیں۔ اساں اتھوں کن گنجی بستی دی دکان پٹ کے اتھاں آئے لائناں تے آ کے بݨاوݨ کیتے۔ کمال والی ڳالھ ہے۔ چنڳا بھائی، توں بدمعاشی نہیں کھاوݨ آئے۔ چاچا پپو۔ اوئے۔ ݙو ݙاتریاں ݙندواوݨے ہن۔ ݙاتریاں ݙندواوݨے، ݙاتریاں۔ جی ہاں۔ اوئے ہوئے، میں صدقے تھیواں۔ اے ݙاتریاں والے گدوا کے بݨوا کے کیا کرݨے؟ کݨک وڈھݨی ہے، ذال میݙی تے میں۔ اچھا، توں تاں ݙوہیں ذال مرد کپیسو ہے؟ جی ہاں۔ کتھوں کے وگھے؟ 30 وگھے۔ او ٹھیک ہے، تاں بھائی، تیکوں نیندر آئی ٻیٹھی، ݙو گاہک آئے ٻیٹھے، ڳالھ نہیں سݨدا توں۔ اچھا۔ تیکوں میں ہݨ مریساں اتھار دے۔ جے کوں سمݨ دا پتہ ہے، یا کہ رات دی نیندر کرݨ دا پتہ ہے تیکوں۔ اچھا۔ 30 وگھے، 30۔ 30 وگھے؟ جی ہاں۔ اچھا، ول داݨے میکوں ݙیسو۔ تیکوں کہتے؟ اے میݙے کول ݙاتریاں نہ بݨویسیں۔ پیسے نہ گھندیں توں؟ او میں پیسے تاں گھنداں، پیسے موٹے نہیں۔ چوکھے پیسے گھندیں؟ ہک ݙاتری دا میں 15,000 روپیہ گھناں، ݙو ݙاتریاں تے 30,000 روپیہ ہے۔ میں 1000 روپے نال ݙندوا وینا ہونا۔ کیندے کولوں ݙندوا وینا ہونے؟ اللہ یار لوہار کنوں۔ اللہ یار لوہار کنوں ݙندوا وناوے۔ اے پتہ کائے نہیں تیکوں، اے کرونا لڳی کھڑی ہے، وائرس آئی کھڑی ہے، ہݨ دکاناں بند، ہر شے بند، خرچے بند، ہر بندہ تنگ۔ تے توں کیویں آیا ودے ہݨ؟ اے کرونا وائرس ساݙے کیتے صرف؟ ہاں، تہاݙے کیتے، نہیں تے ٻیا میݙے کیتے؟ اچھا۔ ہاں۔ اے جیڑھے گناہ کریندے وے نا تساں۔ جی ہاں۔ اے ٻہوں گناہ کیتے، کھڑ تاں سہی، صبر تاں کر بھائی، ذرا ڳالھ تاں کرݨ ݙے۔ ایہا بیماری کھا ونڄے، اساں آپت وچ لڑسوں تاں ول گاہک کائنا آسن یا۔ چاچا پپو، میں کائنا چھڑویساں۔ ہاں، کیوں؟ لڑ پئے تاں۔ اساں لڑدے چھڑدے کائے نہیں۔ ہاں، ہݨ اوئے کوڑوا۔ اوئے، ایندے کوں توں سمجھا، اے کیا آہدے، جیڑھے میں 1000 روپے نال بݨوا وینا ہونا۔ ہݨ کوں آکھ کرونا آئی کھڑی ہے، نال وائرس کتنے دی بݨوا وینے؟ 1000 روپے دی نال۔ کوئی تاں حرام دے پیسے لڳے پئے۔ توں بݨا ݙیوے کوئی نہ۔ اے کوئی ٹی ٹماٹر کہیں ٻئے دے کوں کیتی کر۔ توں نہیں بݨا ݙیندے، میکوں اے ݙسو۔ نہیں بݨا ݙیندے۔ چاچا پپو، توں ہی کو نہیں بݨا ݙیندے۔ نہیں بݨا ݙیندے۔ نہیں بݨا ݙیندے۔ پکڑ ایکوں، موس، موس، کوڑیا۔ کوڑوا پکڑ ایکوں، پکڑ، پکڑ، پکڑ۔ پکڑ، سنبھال۔ اے روزی کرواوݨ ہے۔ ہاں۔ ݙوجھا بندہ کٹوائی کھڑے، ݙوجھا بندہ۔ ݙوجھا، میں کٹوائی کھڑا۔ ہک کماوݨ نہیں ݙیندا۔ ہیں؟ پیسے شام کوں بھڄ، اے شام کوں گھر ونڄ کے کیا کھاسیں توں؟ بکھا مرسیں، کماوݨ نہیں ݙیندا۔ جیڑھا گاہک آندے اوکوں کٹی کھڑے، کٹی کھڑے، کٹی کھڑے۔ چل ہݨ چپ کر، کم سارے کوں کٹی کھڑے۔ کم کرݨ۔ اے تماشا ٻدھی کھڑے توں۔ کم کرݨ۔ مارا توں استاد ہے یا میں استاد ہے، میرے کوں سامݨے تھیندا پئے۔ ہیں؟ ہݨ توں کم کر۔ میرے کوں ایݙے سامݨے، میں استاد ہاں یا توں استاد ہے؟ اے تیرے تیار شے۔ ول وینے گھر۔ وینے، جتی پا ول ونڄ ݙیکھ، ٹھوسا ملے دا ول توں ݙیکھیں تماشا ول۔ اتے توں کھا کے پئے گی۔ بور کرواوݨے، کرواوݨے توں پھٹا کھا۔ اے 5 سال وارے نہیں آندا۔ کیا تھا پھر؟ اے ڳالھ تے سُݨ، کھڑ توں۔ ڳالھ تے سُݨ میری۔ ڳالھ۔ کم کرݨ۔ تنگ کیتی کھڑے ہر ویلے۔ سویر دا سہی توں چڑھے، اے سمجھ، او تھما دے لتھے، ہیں؟ توں سارے کوئی گاہک کوں نہ ٻاہوݨ ݙیوے، نہ کوئی شے کماوݨ ݙیوے، نہ کھاوݨ ݙیوے، کسے۔ تیکوں تاں گندی عادت پئی ڳئی، تیکوں میں رکیندا نہیں ٻیٹھا، میں کیا کردا تیکے۔ سویر دا برباد کیتی ٻیٹھے۔ گاہکاں کوں بھڄا کر ݙیندے، گاہکاں کوں بھڄائی کھڑے۔ اے کوٹوا، اے، میری ڳالھ سُݨ، اے توں جیڑھے ویلے منڈی پٹیسو نا، ایکوں نہ گھن ونڄے۔ ایکوں کھڑا تھی ذرا، کھڑا تھی ݙوا سامݨے۔ تیرے ہݨ ایکوں جیڑھے نا ٻئے جیڑھے کہیں جانے گھن کے ونڄݨا۔ آئی سمجھ، چل، بائے، بائے، بائے۔ میں کیا نام ہے؟ میں کیا نام ہے؟ اے کھڑا ہو۔ ملک اتے پہلے برا وقت ہے، تے لوکاں دا خون چوسݨ پئے ڳئے توں۔ اوئے سائیں۔ تیکوں بالکل شرم نہیں آئی؟ کافی سارے ملک برباد تھی چکے۔ او سائیں، میری ڳالھ تاں سُݨو، سائیں، میری ڳالھ تاں سُݨو۔ ہک منٹ میری ڳالھ تاں سُݨو، ہک منٹ میری ڳالھ سُݨو۔ پتہ کیا ہے سائیں، ڳالھ ہے کجھ، میں اتھاں دکان لائی رکھی ہے گنجی بستی۔ اتھاں کہ جناب لاک ڈاؤن ہے، اتھاں کہ شٹر ڈاؤن تھی ڳئی، ہر شے بند تھی ڳئی ہے۔ میں جناب، ٻال میرے بھکھے مردے ہن۔ اوئے بس بکواس نہ کر، ناٹک بازا۔ تیرے ٻہوں ناٹک چھٹ چکے ہیں۔ او سائیں صاحب، مہربانی کرو۔ کافی تیرے کمپلیناں میرے تھانے چ ہن۔ میں کہ ہو سڳدے کوئی غریب آدمی ہووے، کوئی ناجائز کم نہ کریندا پیا ہووے، لیکن تیری چوتھی کمپلین تے میکوں دفتر چھوڑ کے تیرے کول آوݨا پئے۔ او صاحب، میری تاں سُݨو، میری تاں سُݨو، میری تاں سُݨو صاحب، میرے ٻال بھکھے یار صاحب، مہربانی کرو صاحب، مہربانی کرو صاحب۔ اوئے مکار انسان، مکاری نہ کر۔ صاحب، مہربانی کرو صاحب، آندا کہ نہیں، میں کہنا کرے تو صاحب۔ ویل ڈن شیرو، میکوں ناز نے رپورٹ ݙتی ہے اور تیری رپورٹ ہے بالکل سچ نہیں ہے۔ ایں طرح دے جیڑھے وی بلیک دھندے لوگ کریندے پن، تے سارے دی رپورٹ میرے تھانے جمع کراوݨی ہے اور انہاں لوگاں کوں میں ختم نہ کر ݙیواں تو میرا نام وی ایس ایچ او علی نہیں۔ ٻہوں ویل ڈن، ٻہوں اچھا کم کیتے تیں۔ اور میرے خیال مطابق اے ہݨ اتھاں کم کرݨ دی کوشش کائنا کریسی۔ میں دفتر والے کوں کال کرا کے ایندی دکان سیل کرویندا پیاں اور اے آدمی جتھاں تیکوں نظر آوے تے میرے تھانے کمپلینٹ کرنی تھی۔